دادو مان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ دادو ۾ ميونسپل انتظاميه پاران پراڻي سبزي منڊي جي ميدان کي سبزي ۽ فروٽ مارڪيٽ لا مختص ڪري شهر ۾ غيرقانوني ريڙهن لا پارڪنگ خلاف ڪارروائي جو اعلان. Chief municipal officer Dadu Mukhtiar Ahmed Rahput ۽ municipal جي فوڪل پرسن ڪائونسلر لياقت سومرو چيو آهي ته ميونسپل ڪاميٽي دادو پاران پراڻي سبزي منڊي جي ميدان کي باقاعده طور سبزي ۽ فروٽ مارڪيٽ لا مختص ڪيو ويو آهي. ان سلسلي ۾ ڪچاپڙي وارن سميت سڀني گاڏين ۽ ريڙهن وارن کي هدايت ڪئي وئي آهي ته هو مقرر ڪيل هنڌ تي پنهنجو ڪاروبار منتقل ڪن. هن چيو ته موندر ناڪي کان شاهجهان پارڪ اسٽيشن روڊ سميت سڄي شهر ۾ هلندڙ سمورا سبزي ۽ فروٽ جا ريڙها ۽ گاڏا ستن ڏينهن اندر پراڻي سبزي منڊي جي ميدان ۾ منتقل ڪيا وڃن. مقرر مدي کان پوء شهر جي ڪنهن به علائقي ۾ غير قانوني طور ريڙها يا گاڏا لڳائڻ جي اجازت نه هوندي. نوٽيس ورتو ويو آهي، ان علائقي ۾ ڪنهن به قسم جي پارڪنگ جي اجازت نه هوندي ۽ خلاف ورزي جي صورت ۾ قانون موجب سخت ڪارروائي ڪئي ويندي. چيف ميونسپل آفيسر واضح ڪيو آهي ته ميونسپل انتظاميه جي حڪمن جي ڀڃڪڙي ڪندڙن خلاف بنا ڪنهن رعايت جي قانوني قدم کنيا ويندا، جئين ته هن اقدام جو مقصد شهر ۾ ٽريفڪ جي رواني بهتر بنائڻ، صفائي ۽ عوامي سهولتن کي يقيني بنائڻ آهي.